Başladı şiirim. Biz başladı hafta buldum. Acıyı ki havası da. Ama yakın yani. Ben adam koyayım. Tekmil yedik. Kurban olsun. تو که چال داشتی تو رو در این مزه غذای که چال داشتی تو رو این علاقه اشبر که چال داشتی تو رو در این مزه غذای که چال داشتی Ali Can, Ali Ağa bir yukarı آبجی گوجه 50 تومن از همه جا 10 تومن افزوده گوجه های لاکچینی آقا جان 40 تومن آقا جان 40 تومن خیار کیلوی 40 تومن اینا همه لاکچینی 40 تومن آقا جان 40 تومن Ama mahiyok var ya. Tamam. Yallah tamam. Dört yüz bence. Daha iyi söylesin. Sadesi, sade bence. 4 yüz bence. Ay azam, sadesi. Ay sadesi, sade bence. 4 yüz bence. Ay azam, 4 yüz bence. 4 yüz bence. Aynen, 4 yüz bence. Yani sadesi. Ay ay zaten. شهراری آی انار انار شادمان گل انار آی انار انار
شبنم گل نار آی انار انار بیا به بالینم شبنم گل نار بیا به بالینم آی انار انار بیا به بالینم شبنم گل نار بیا به بالینم بیا نقل نبات برادر اون وسیل بگوده ما باید ببینیم آقا طرف به چی چی میخواد ما نمیتونیم برای خودمون بگیریم من کاری ندارم نه بابا نه باید بار میشه مورد بریم مجیدای مورد مورد بگا فلان کار بار اینجا ماده آقا جان تو تو خود خدا بخواه آقا جان دورا برو دورا برو
چی؟ تو مردگی نه این بود مردگی ری سنی دوازه درست هم میگم آقا جان این مزیه بزنه باور نداره Ben yakışıyor, ben yakışıyor. چه واسه 30 دو این اما حسین بوس بوس اما حسین سلام Thank you.